بالکل آسان۔ یک ماہے بس تئی واسطہ کہ تو روچگ ببو۔ ایام معدودات۔ پدا بھی سہولت۔ فمن کان منکم مریضا او علی سفر، شمے توکا یکے اگا بیمار بوت یا کہ سفر توکا بوت، فعدة من ایام اخر، گڑا بدلا پدا دگہ روچی بداریت۔ یعنی بیمار و مسافر سر روچگ فرض نہ انت۔ بیمار مسافر اگر روچگ داریت تو آئی روچگ ادا بیت، لیکن آئی سر فرض نہ انت۔ الا ہما جنین آدم کہ آئی حیض بیاں، حیض بیماری نہ، یاد بداری گپ۔ حیض یک صحت و سلامتی اور آئی توکا شریعت آئی بنات آدم سر ایر کتا، لہذا حیضانی روچے توکا روچگ دارگ بالکل منع انت اور حرام انت۔ بالفرض اگر یکے روچگ بی بی، آئی روچگ کاؤنٹ نہ بی، حساب نہ بی۔ آرا روچگ پدا بدلا دارگی انت۔ تو روچگ دارگ فائدہ چی بو؟ الٹا یعنی شریعت حکم خلاف ورزی۔ لیکن عام بیمار جو کشی منا معدہ ہیں، منا ایشی ہیں، منا بیماری ہیں، اگر بیمار روچگ بی تو ایشی واسطہ مطلب ایشی کہ شریعت تم منع نہ کتا۔ تو اگر یکے روچگ داشت نہ کن یا مسافر سفر توکا آرا تنگی است، بالفرض اگر سفر توکا تنگی مبی ہم شریعت تا ترا منع نہ کتا کہ تو بورے۔ مثلاً یک مردمی جہاز تربت سوار بی رو کراچی ہے، زیادہ سے زیادہ 1.5 گھنٹہ، زیادہ بجن 2 گھنٹے سفر ہے، تو اے وتی روچگی بوا پرواہ نیست۔ لیکن اے سہولت توکا اگر روچگی وا مشکل ہے کہ اے پدا رندا روچگ بداری۔ اے وڑی سہولت کہ تو نہ دم برے، نہ ترا دنزی لگی، نہ ترا تکلیفی بی، نہ ترا کوئی، بس تو مزہ سر سیٹے سر نشتگے، اودا ایر کپے۔ اے اگر بوارتے چون پدا بدل داری؟ لیکن اگر بوارتے تو شریعت تا اجازت داتا۔ شریعت سفر ء چیز نہ چاری کہ تو چیچو سہولت ہے۔ شریعت وتی ہما منزل چاری کہ تو وقتی کہ انچو منزل سفر کو، سے منزل، بس خلاص تو نو روچگ بورے تی واسطہ جائز ہے۔ 175.25 کلومیٹر بنا ای دور حساب۔ تو بہرحال کہ مسافر واسطہ، مریض واسطہ شریعت اجازت داتا۔ لیکن بدلہ پدا دارگی انت۔ بدلہ پدا لازم دارگی انت۔ اور جنین آدمی کہ حیض حالت توکا روچگ نبی، پدا لازم آرا بدلہ دارگی انت۔ اے نہ کہ نو ہر سال رمضان کے بس بدلہ پیران، پیران، پیران نداری تیش۔ تو اے شدید گناہ انت۔ اور شروع شروع شریعت حکم اے ہم بوتا کہ یک مردمی اگر روچگ داشت کاں، اور آ روچگے دارگے بدلہ فدیہ دم بھی جائز ات، لیکن رندا پدا اے حکم منسوخ بو۔ شریعت دومی آیت توکا اے حکم منسوخ قرار دیگ بو۔ تو قرآن توکا ناسخ و منسوخ ہستنت۔ اشانی بھی مطلب علم ضروری انت۔ یک مردمی کہ ناسخ و منسوخ مزان گڑا بزاں عالمی نہیں۔ آ بزاں گمراہ کا مردم آرا۔ چہ شروع شریعت تا اجازت داتگت، رندا اجازت ختم کت۔ عائشہ کہ اللہ پاک فرمائنیت، وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، اگر یکے روچگ داشت کاں، صحت مندی مردمی، بلے روچگ نداری، تا آئی بدلہ مسکینانا صحب بیگا نان واری نی، آئی واسطہ جائز ہے۔ یہ ہما ٹیم بت کہ گژن زیادہ ات، مخلوق پریشانی، مخلوقات آئیں توکا مطلب شیں کہ تکلیف زیادہ ات، تو اللہ اجازت داتگت۔ رند اللہ پاک حکم آرا منسوخ کت۔ تو منسوخ کہ بو بزاں ختم۔ تو اللہ پاک فرمانی مریض بی بی یا مسافری بی بی، فمن تطوع خیرا فهو خیر لہ وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون۔ اگر یہ مردم بھی روچگ ببان شنی واسطہ بہتر انت۔ تو سفر روگا ہے تو روچگ بو تی واسطہ بہتر انت کہ رمضان برکت ترا حاصل بنت اور تئی جندے بھی تسلی انت، تئی جندے واسطہ بھی چچو یک عزتی مقام ہے کہ تو رمضان روچگ ہے۔ لیکن شریعت اجازت داتا، لیکن ساتھ ساتھ یہ بھی گوشتا کہ تو روچگ بدارے تی واسطہ بہتر ہے۔ تو بہتر آ چیزیں بازیں مردم ہما کارا بکن، ہما چیز تی واسطہ بہترین سمجھداری مردم ہما کارا کن۔ سمجھتے نا؟ نو یک مردم گوشی تو ای گاڑی زورے تی واسطہ بہترین چرائی، چیا کہ آ ترا تنگ کن، پریشان کن، آئی ای مطلب کمزوری ہستاں، ای بہترین، تو کہ ای خوبی، ای فائدہ۔ تو عقل مندی مردم کو کار کن۔ تو ہمی پیما رمضانا مسافر و مریض روچگ ببنت، آنی واسطہ بہتر انت۔ ہاں، اگر ترا ڈاکٹرا گوشتا، طبیب حاذقا گوشتا، تو روچگ ببے تی واسطہ نقصان انت، گڑا نو روچگ مبو، نو ہچ وڑا روچگ مبو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سفرا روگا تک کہ یک جاگے رش بو۔ واجہ جست کو چیا رش؟ گوشی واجہ یکی مسافری ہمیں سفر توکا روچگے، روچگا جتا، روچگا تورینتا، بیہوش بوتا۔ واجہ فرمائیں، اے کجام ثوابے کہ کنگا انت؟ اے چونیں مطلب اشی کہ ثوابے کہ اے کٹگا انت؟ تو واجہ ناراض بوت، یعنی یک مردمی اگر اے حالتا سریں کہ آ روچگا چیا تکلیف بوگا انت، انگا روچگا نپروشی، تو واجہ فرمائیں، اے کوئی خوبی نہیں۔ لیس البر، واجہ الفاظ استعمال فرمائیں، اے ہچ نیکی نہیں۔ لیکن دگہ یک مردمی آ بالکل زان کہ من ہچ پرواہ نہ بیت، من ہچ مسئلہ نہ بیت، خامخا روچگا پروشی، چیا پروشی؟ چی من میدہ ای۔ تو اللہ را کدی بھی دھوکہ دات نہ کنی، چیزا یاد بدار۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا